السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اساں لوک ہسے ٹیڑھے دے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور بیل آئیکن والا بٹن دبیسو۔ ولا کریندے ہیں ولاگ سٹارٹ۔ وائے سٹارٹ نہ اسٹارٹ، پاڳل دا پتر، میں ولا بھلیا کھڑا۔ توں آکھ ولاگ شروع کریندا پیاں، تاں سرائیکی الواوݨی ہے۔ ولا لا ݙتی سٹارٹ۔ سٹارٹ تے موٹر سائیکل کوں کریندے آ۔ توں ولاگ کوں سٹارٹ کیتی کھڑا ہیں۔ موٹر سائیکل کوں اسٹارٹ کریندے، تیں لا ݙتی سٹارٹ۔ توں آکھ میں ولاگ شروع کریندا پیاں۔ آ یار، او سٹارٹ، سٹارٹ۔ وت سٹارٹ لا ݙتی، تیکوں سݨائی نہیں ݙیندا؟ ہک بار ڳیا نا میں کہ شروع ولاگ۔ ہک گھتے سائیں۔ وائے یار، سر نہ کھا میݙا، او شروع ولاگ کریندے ہیں۔ توں بڑا سمجھدار ہیں یار، سٹارٹ نہ آکھ۔ او ولاگ کریندے ہیں شروع۔ ہݨ ولا میݙے کم وچ اپݨا دخل نہ ݙیویں۔ میں ویڈیو بݨیندا پیاں، میکوں ویڈیو بݨاوݨ ݙے یار۔ نہ خوار کر ہݨ۔ دوستو، اچھا کریندے ہیں ولاگ شروع، نہ تے ولاگ شروع نہ آکھساں تاں اے جوان جیڑھا کھڑا نہیں، اے نہ تے میکوں کھا لاسی۔ اچھا دوستو، تہاݙے نال گپ شپ لیندے ہیں، ساݙی ویڈیو دے نال رہسو، ویڈیو پوری واچ کریسو، نال ساݙی ویڈیو کوں لائک he کر چھوڑیسو۔ ہائے وے، توں وت کیا آہدا کھڑیں، تیکوں وت کیا پئے ڳئے؟ کیدا کم ہے؟ ڳالھ ݙس، میکوں دوستاں نال گپ شپ لاوݨ ݙے، نہ خوار کر۔ میں اے آہدا پیاں، اے جیڑھی متھے تے پڳڑی ٻدھی ودیں، ایکوں لہا سٹ، اے کائنی تیکوں سوہݨی لڳدی ودی ہے۔ اچھا دوستو، وت میکوں آہدے توں اے جیڑھی پٹکی ٻدھی ودیں، ایکوں لہا سٹ، اے تیکوں سوہݨی نہیں لڳدی۔ ہݨ میکوں ݙسیسو، نہیں سوہݨی لڳدی تے لہا سٹاں، نہ تے ویڈیو ولاگ بݨاوݨے، نہ تے سرو ہی میکوں نہ ݙیسی ہے جے تئیں میں پڳڑی نہ لہیساں۔ ہاں ہاں، میں انہیں دے سامݨے لہیندا۔ اچھا دوستو، میں تہاݙے سامݨے لہیندا، اوندا آکھݨ تے منݨے آخر کیوں نہ، وت او ہی ناراض تھی پوسی، اوندا آکھیا نہ منیسوں تاں۔ اچھا، ہݨ ایں جوان دے ایویں سمجھ چا پورا تھی ڳئے۔ پٹکی لہا سٹی سے، لہاوݨی تے نہیں پوندی ہے۔ دوستو، اے جیڑھا کھڑا نہیں، ایندے ڳالھیں اچ آ کنے تے ویڈیو جیڑھے مقصد نال بݨائی می، او ڳالھ ہی بھل ڳئی ہے۔ چلو، ایندے ڳالھیں دا ویلا نسے ݙیندے، تہاݙے نال گپ شپ لیندے آئے۔ اور چاہندے ویڈیو کوں اسٹارٹ، اسٹارٹ تو پہلے ہی کر چکے ہاسے۔ ہک میݙے ناں آئے کومنٹ، ہک کومنٹ آ ڳئے، اوکوں میں کریندا ایڈ، او کیا لکھدے، کیا نہیں لکھدا، او وی تہاکوں سݨویندا۔ میں ودا ایویں سمجھو ٹردا ودا۔ ایݙے تے پئے دوستو ٹردے ودے ہیں۔ انہیں تاں کہ پچھے کیویں توں ٹردا ودیں یا کیویں ٹردا ودا ہیں، خواہ مخواہ شروع تھی ڳیا۔ ہݨ ولا نہ شروع تھیویں پیا، انہیں پچھے ہی کائنی تاں کرے، توں ٹردا ودیں یا کیویں ٹردا ودا۔ توں اے ݙسا تیکوں ہے چے میݙے اپݨے فرینڈ ہن، میں انہیں کوں کہیں نہ کہیں چھوٹی موٹی ڳالھ ݙسݨی ہے، انہیں کوں ݙس کے ݙتم کیا ہے، ہݨ ٹردا جو وداں، ہے تیکوں چے وے۔ اچھا، میکوں ہک نہ گھت، ہݨ توں مٹھا تھی، میکوں ویڈیو بݨاوݨ ݙے، ولا ہݨ خچ نہ ماریں پیا، اے تاں میں آہدا پیاں۔ اچھا دوستو، او کومنٹ آہدے، السلام علیکم، اللہ آپ کو کامیاب کرے، لیا عامر۔ لیا عامر خبر کیڑھا تے LYM یار۔ لیکن عامر دے سپیلنگ دے اندر تے عامر دے پتے LY جیڑھا او نہیں پڑھیندا پیا، لیا عامر یا کیا مطلب ہے۔ تے کومنٹ میں ایں جاہ تے شوخ تھیندا پیا ہوسی یا اتوں شوخ کروا ݙیساں۔ کومنٹ پڑھ گھنسو تو پتہ لڳ ویسی۔ ولا کومنٹ سݨسو، اڳوں لکھدے، ویڈیو ضرور اپلوڈ کرتے رہو، آپ کی ویڈیو وائرل ہوگی، آپ کی مووی وائرل ہوگی، کہ اللہ کرم فضل سے۔ اڳوں لکھدے، ہمارا کمنٹس ایڈ کرنا۔ بھائی جان، اے تاں اساں آپ ہی چاہندے ہیں کہ ساݙی مووی کہیں طریقے، کہیں نہ کہیں طریقے وائرل تھی ونڄے۔ پتہ نہیں او کیڑھا ݙینہہ ہوسی، جیڑھے ݙینہہ ساݙی ویڈیو وائرل تھیسی۔ او لکھدے، آپ کون سے ڈیرے میں رہنے والے ہو؟ کمانڈر جواب ضرور دینا۔ بھائی جان، میں ڈیرہ غازی خان رہندا۔ ہݨ سرو ڈیرے۔ غازی خان دے وچ ہی کائنسے ٻیٹھے۔ ساکوں ضلع ڈیرہ غازی خان لڳدے، میکوں زیادہ ہݨ پتہ کائنی ڈیرے دے کیڑھی سائیڈ نال ٻیٹھا، کیڑھی سائیڈ نال نہ، باقی ہا دیہات اچ۔ یاد رکھنا بھائی جان، میں ڈیرہ غازی خان میں رہتا ہوں، ضلع ڈیرہ غازی خان، باقی تاں اتا پتہ کائنی میکوں۔ تے ڈیرہ غازی خان بہت ہی چنڳا ناں ہے اور اچھا شہر ہے۔ ایویں سمجھو جیڑھا ڈیرہ غازی خان ہے نا، اے ساݙا جگر ہے۔ اچھا دوستو، جیڑھے بھائی نے مجھ سے کہا کمنٹ ایڈ کر، اس کا کمنٹ تھی ڳیا ایڈ۔ ویڈیو دا کریندے ہیں اینڈ، فنی گپ شپ تہاݙے نال لئی سے، تساں ویڈیو ݙیکھسو، ویڈیو کوں پورا واچ کریسو۔ ول ملسوں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے اللہ حافظ۔